اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستا و بیننده تمام شما سلام علیکم و مندشنونم دوستای گل و نازنین. امروز کس موجود هستیم در پیش قصر گل رستوران و اینجا امروز یک محفل بسیار بهترین محفل از طرف سید الشهدا ویلفیر سوسایتی برگزار شده در شکل اجتماعی شادی که امروز 20 جوره جوانک است. امروز آرسیش است اینجا که از طرف سید الشهدا برگزار شده و این پروگرام را برای دومنه سومنه دفعه است که سید الشهدا ویلفیر سوسایتی که است ایتر پروگرام بهترین پروگرام ارگنایز مونه دیگه انشالله قد از مو باشین تا آخر جای هم نرین و دوستایی که بله وایس آف هزاره نیوز نوام دا سبسکرایب کنین و بغیر سبسکرایب تیر نشنین و نظریات خود در کامنت برای از ما بگین. قد دوستای خی ویدیو را شیر کنین انشالله تا آخر قد از مو باشین. میزبان شما عزیز الله دلنواز از وایس آف هزاره نیوز. دوستای اینا جهزی طرف نشته است برای 20 جوڑه و اینجا جای میمانه است برای مردا دیگه دو طرف اینجا جای جور کده. دوستا اینجا جای میمانه است کسایی که با شخصیت در مابین معاشره شما مختلف شخصیت است. او طرف شما میگن جهازی است. یه هم استیج که برای داماتا اینجا جای جور شده است برای استیج. انشالله پروگرام تا آخر تو کنین قد از ما باشین. دوستای سومنه اجتماعی عروسی در کلابریشن سید الشهدا ویلفیر سوسایتی گرفته شده که تایی 20 جوره از جوانک است عرسیش است و بسیار بهترین رسم است اجتماعی عروسی باید بلیزی کارشنا و اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم. از تمام اول تمامی دوستارا معززین میمانانی گرامی را در امروزنه سیمنه سید شهدا اجتماعی عرسی که در مناسبت 13 رجب برگزار شده تشریف آوردین خوش آمدیدم موگی تشکریم منی طرف آغاز برنامه موری آغازی برنامه را که تلاوت کلام پاک منی برای زو دعوت میدیم جناب قاری سید سجاد زمانی را بل اسٹیج ہم دا تلاوت کلام پاک را پیش کنن بر محمد و آل بیت محمد صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن ومن آياته أن خلقكم من تراب ثم إذا بشر تنتشرون. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها
ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العلي العظيم जज़ाकल्लाह माशाल्लाह कारी सैयद सज्जाद ज़मानी साहब इना एक बेहतरीन कारी है मैंने इंटरनेशनल लेवल नुमाइंदगी पाकिस्तान कदल द बेहतरीन पोजीशन वह हमेशा नुमाइंदगी मिलत कौम बिलखुसूस पाकिस्तान द मुख्तलिफ मुल्क कदा की खबर दरें दोस्ता सैयद शोहदा वेलफेयर सोसाइटी खालिसतन एक वेलफेयर व फलाही इदारा है कि भले फलाही माशरा भले हमजू सब्जेक्ट है कि मो सेलेक्ट मुनी भले हमजू कार खरुमनी व इमरोज़म अल्हम्दुलिल्लाह एक बेहतरीन बरनामे की नामी सैयद शोहदा से हमने इज्तिमाई आरसी शमो हाजिर हस्तें एक बार दिगम तशक्कुरियम मुनिक शमो वक्त देन व खुशामदीदन मुगी अमीतर मालूम मुशा की तमामी दोस्ता मार खुगदर उश्क दें द ख्याल मम्मी स्टेज हम खाली मालूम मुशा दिगा दई वक्त प्रोग्राम माज आसिफ अली में क़ायम की हम दामतारा भले स्टेज बैरन था कि दोस्ता उनारा मुश्कना हुआ शायद कम प्रोग्राम हम रौनक बिगड़ा बराए सलामती व कामयाब इज़्दिवाजी ज़िंदगी अजीज़ ज़ोज 20 जोड़ा ये दामतारा भले स्टेज बैरू दामतारा रहे بسیار ببخشید منجی मेहमान आमदन वगैरह करबलाई मेहदी गुजारिश है कम जुतर दामता रही कि बारे दिगर बराई सलामती व कामयाब इस दुआजी ज़िंदगी से जवाना पर मोहम्मद व अहले बैत मोहम्मद सल्लल्लाहु
ماشاءالله جزاک الله د خیر ما برنامه تکمیل شد دامتان بله استیج و در جایگاه خود رسیدن انشالله زیاد وقت دوستارم نمیگیره چون سایتی اینڈو اسکاؤٹس جناب غلام حیدر گزارش منی که بله استیج هم ده امی 20 دامتان زی اداره و مخلص ترین فرد زی اداره برای سلامتی جناب محمد و اهل بیت محمد صلوات. امروز برای از مو و بخصوص اداره سید شهداء فیرسایتی بسیار جای خوشی است که یک خوب ماه بسیار مبارک است ماه رجب و از او کلان خوشی است که مو 20 جوڑه را در همزمان برای سہولت فراهم کردیم که همدن در منیز عرصی شرکت کردن و یک ازدواجی زندگی را منسلک میشن در این ماه مبارک و در یک بهتر خوب برنامه که گلدسته مثل یک باغچه و یک امروز نمائندگی و تمام پارٹیاں اسٹیک ہولڈرز بگی علماء کرام بگی ہر رقم ادارے کی منی کمیونٹیز موجود امروز الحمدللہ نمائندگی سنا موجود هستن مو یک بار دیگه از تمام شی تشکری منی که اونا وقت برگدن اینجی تشریف آوردن چون که ماه مبارکی رجب است در این موقع برنامه ما میخوایم برادر ناصر عباس نقوی کی نمائندگی علمدار اکیڈمیر منا در سلسله 13 رجب نظرانه عقیدت کو پیش منا تا هم دو نزنا بر محمد و آل بیت محمد صلوات. برای سلامتی و ظهور آقای امامی زمانی با صدای بلند صلوات. حیدر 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 علی دم ہے آدم کا مسیحا کا ہے مسیحا کبھی لہنے داؤدی علی مولا کا لہجہ کبھی موسیٰ کی ہیبت میں علی اللہ کا مظہر شریعت کی اذاں ہے شریعت کی اذاں ہے علی وجہ جہاں ہے آیا ہو کر نہا ہے آیا ہو کر نہا ہے علی مولا ہے رہبر حیدر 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 وہی شاہ مردوں ہے وہی شیر یزداں ہے وہی شاہ مردوں ہے وہی شیر یزداں ہے خدائی قوت والا وہی مرد میدان ہے صدائے لا فتح اللہ علی کا کون ہے محور لقب جس کا اسد ہے لقب جس کا اسد ہے شجاعت کی سند ہے شجاعت کی سند ہے وہ تنزیل صمد ہے وہ تنزیل صمد ہے وہی سر عہد ہے خدا کا ہے وہ لشکر حیدر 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 نبی نے خم میں بولا
علیمن كنت مولا صدا اکمل تو کہہ کر ہوا کچھ ایسے گویا مکمل دین ہوا میرا ملا ہے دین کو رہبر لگے حیدر کے نعرے لگے حیدر کے نعرے علی مولا ہمارے تو کچھ قسمت کے مارے تو کچھ قسمت کے مارے یہ مجبوراً پکارے ہمارا بھی ہے سرور حیدر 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 مجھے کٹھی میں پلائی ہے مانے نہ دے حیدر مقابل میرے آدھا لرزتے ہیں سب تھر تھر چراتے ہیں نظر دورے رواں کے مرحب و انتر یہ سب شکر خدا ہے یہ سب شکر خدا ہے حشم جو یہ ملا ہے حشم جو یہ ملا ہے میرے دل میں ولا ہے میرے دل میں ولا ہے نگاہوں میں وفا ہے علی کا ہوں میں نوکر حیدر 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 اور شربت الفاظ آج آگائی مجدامی آگا شربت الفاظ کہ قضا کی آنکھ میں آنکھیں قضا کی آنکھ میں آنکھیں صدا سے ہم رکھتے ہیں قضا کی آنکھ میں آنکھیں صدا سے ہم رکھتے ہیں یزید وقت کوئی ہو حسینی کب ڈرتے ہیں یزید وقت کوئی ہو حسینی کب ڈرتے ہیں کبھی عارف حسینی اور سلیمانی کبھی بن کر یہ کہتے ہیں شہادت یہ کہتے ہیں شہادت ہماری ہے عبادت ہماری ہے سعادت ہماری ہے سعادت شجاعت در شجاعت ہے مومن کا مقدر حیدر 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 برای سلامتی و ظهور آقای امامی زمان سلامت اللہ یک جہاں تشکر برادر ناصر عباس نقوی دوستان محترم اچم در محفل ازمو که ازمو موجود است حضرت مولانا محمد ترابی سابق امیر جمعیت علماء اسلام و امیتر حضرت مولانا حافظ مسعود ڈپٹی جنرل سیکرٹری جمعیت علماء اسلام ضلع کوئٹہ موینار خوش آمدید مگی و امیتر علماء کرام دیگر معززین تمام شمرہ ایک بار دیگر از ته دل خوش آمدید مگی دوستان محترم وقت کی مو ایگو ٹیم یا ایگو اجتماعی شادی کمیٹی ایگو پوسٹ میندازا کی فلانا تاریخ ایگو اجتماعی عروسی برگزارم شد بزمنیزو یک خاص طبقه در خیال از ما که کمنت منا که مو باقاعده سیل منی اونا خبر ندارم که این اجتماعی عروسی را چی خیال منا مطلب یہ کہ حالی خدا نخواستہ ایگو کسی که دمنی اجتماعی عروسی شرکت کده آیا اونا ایگو کاری بد کده یا مطلب ایگو خدا نخواستہ آئی با کمنٹ از ما یہ کہ ہمیشہ مگامو که امره خورا زیاد بلی دامت فوکس نکی حالی دامتا همین جی ششته ما همین جی روی دوری تمامی شی پرسان آیا گو امزی دامت بلی امزی اعتراض داره
کہ مو فوٹوی شیر بگری در حال کیا نیک پروگرام ہوئے نیک عمل ذاتی ہم حساب مش ما خو ہیر خیال نہ منم کہ گو دامت کی بلیزی اعتراض داشته باشه، لہذا مقصد اجتماعی عروسی کی برگزار مشا منے کوئٹہ یا کہ مو برگزار منی صرف ہمی ہے کہ مو غلط رسم و رواجہ را منے معاشرہ کم سے کم تر بیتنے امروز معاشرتی مسائل او قصص ہے کہ مو اگر حساب کنی شاید از موی سر یک انسان زیادتر باشا یک از واحد رائے ازو کی پریکٹیکلی شدہ میتنا یہ نمی شکل اجتماعی شادی ہے کہ منی ازی یہ مخصوص ازو کس آئی نہیں ہے کہ منی ازی بایا خدا نخستہ بگا ما عرصی خونہ میتنا منی ازی شرک کرنوں نا یہ ترنا بدا یہ کسائی کی صاحبی حیثیت ہم ہستا منی امزی اجتماعی عرصیہ ازمو کی سے برنامہ مو گرفتے ہیں پروگرام گرفتے ہیں شریک بدا بلکہ وہ دا تنائی خود دو جوڑے دیگر یک جوڑے دیگر ہم اس سے شر ادا کدا وہ آمدہ منی اجتماعی عرصی ششتہ مگر وہ نفر مگمور نام مورا اس وقت نہ کریں لہذا اجتماعی شادی یا اجتماعی پروگرام ہر جائے کی مشا ایک بہترین عمل ہم اس تمام دوستہ گزارش منی کہ منیزی بھرپور شرکت ہم کنیں وہ ایرا حوصلہ افزائش ہم کنیں دا ہر شکل کی شمو میتھنے دیگر ما وہ دوستہ خم گزارش منم کہ منیزی اگو کاری آئی بمنیا مومزو خاطر کوشش منی کہ پروگرام آئے خوب سے خوب تر کنی سٹیج ڈیکوریشن مو برابر باشا نام مو برابر باشا ہر چیز باشا تاکہ بھی لگا کہ گو آرسی ہے وہ منیزی اگو کس ایر برای خو فکر نہ کرنا کہ مو اگو آرسی اجتماعی اما دیون جی اگر رقم بود کی ماحول بیخی دیگر رقم بود سازگار نہ بود لہذا انہی زحمتا و کوششائی سے شہداء پھر سائٹر کی شموروی دروی خو من کرنین پیشنا عروسی رم سیل کرنین دیگر بائی سمزی وجہ شمی ہے کہ مو میں خواہی اجتماعی عروسی نوجوانہ ازمو دشوق و ذوق منیزی شرکت کرنا دیگر بر محمد والے بیت محمد صلی اللہ علیہ وسلم میں خیم دعوت بدیم امام جمعہ کوئٹہ جناب علامہ غلام حسنین وجدانی صاحب رکھے بھلے اسٹیج ہم دا تشریف بیرن و بارے معاشرتی مسائل امروز کی مو شمو فیس منیم کدی دوستہ مخاطب شنا بر محمد والے بیت محمد صلی اللہ علیہ وسلم علامہ غلام حسنین وجدانی الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا ونبينا أبي القاسم المصطفى محمد وأهل بيته الطيبين الطاهرين وصحبه المنتجبين قال الله الحكيم في كتابه الكريم بسم الله الرحمن الرحيم وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم صدق الله مولانا العظيم وقال رسول الله صلى الله عليه وآله النکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی میں اپنی جانب سے انتہائی ممنون اور مشکور ہوں کہ سید الشہداء ویلفیئر سوسائٹی اینڈ بوائز اسکاؤٹس کی جانب سے یہ تیسرا پروگرام معاشرے کے نوجوانوں کی شادی کے مسائل کے حل کے لیے منعقد کیا جا رہا ہے اور 20 جوڑوں کی شادی کا یہ پروگرام منعقد کیا گیا ہے اور یہ قابل تحسین بھی ہے، قابل ستائش بھی ہے۔ میں زیادہ تفصیل سے بات نہیں کرنا چاہتا، علماء کرام، عمائدین، بزرگان قوم، مہمانان گرامی تشریف فرما ہے، لیکن آج کے اس جدید ترقی یافتہ دور کے اندر جہاں انسان دنیا کی ہر سہولت سے مزین ہو چکا ہے اور بہت ساری مشکلات ہماری
मादी तौर पर हल हो चुकी हैं और हल होती जा रही हैं, इसके बावजूद इसके बिल्कुल बरक्स अगर हम देखें, अक़दार और वैल्यूज़ को अगर हम देखें तो हमारी अक़दार आहिस्ता आहिस्ता रूब ज़वाल हैं और पस्ती की तरफ जा रही हैं। यकीनन इसकी बहुत सारी वजूहात हो सकती हैं, लेकिन सबसे अहम मसला या एक अहम तरीन मसला नौजवानों का मसला है। नौजवानों को बेराह रवी से, गुमराही से और बहुत सारे गुनाहों से बचाने के लिए सबसे बेहतरीन जो रास्ता है, जिसको कुरान करीम ने भी हमारी रहनुमाई के लिए बयान फरमाया है और अहादीस मुबारका में भी इसकी बहुत ज़्यादा ताकीद मिलती है, वो नौजवान बच्चों और बच्चियों की शादी का मसला है। जैसे जैसे दुनिया तरक्की करती जा रही है, नौजवानों की शादी की जो उम्र है उसमें इजाफा होता चला जा रहा है। यानी 30 साल 35 साल अब ये एक नॉर्मल एज हो गई है मर्दों की शादी के लिए, जबकि एक नौजवान 14-15 साल में बालिग हो जाता है। अगर 15 साल बाद इसकी शादी हो तो इस 15 साल के अंदर जो इसको नफ्सियाती तौर पर, फिजिकली तौर पर जो इसकी ख्वाहिशात हैं, ये इन ख्वाहिशात को किस तरह से कंट्रोल कर रहा है। हो सकता है आपके जो बच्चे हैं वो गुनाह की तरफ न जाएं, लेकिन बहुत सारे नौजवान ऐसे हैं कि जो जिनसी बेराहरवी का शिकार हो जाते हैं, और आज जिनसी बेराहरवी के रास्ते बहुत ज़्यादा खुल गए हैं और आसान हो गए हैं। और उसके लिए एक रास्ता सोशल मीडिया है, जो कि अब वालिदैन में से हर एक खुद अपने बच्चों को मोबाइल के ज़रिए और मुख्तलिफ तरीक़ों से फराहम कर देते हैं, लेकिन उस पर कंट्रोल नहीं रखते। तो लिहाजा ज़रूरी है कि अपने इन नौजवानों को बचाने के लिए, मुआशरे को बहुत सारी बुराइयों से बचाने के लिए अपने नौजवानों की, बच्चों की, बेटियों की जल्दी शादी करें। आप अपने बच्चों के लिए स्कूल, कॉलेज और यूनिवर्सिटी के लिए बहुत ज़्यादा खर्च करते हैं, बहुत ज़्यादा अहमियत देते हैं। मैं यहाँ पे एक छोटा सा मशवरा अपने उन बुजुर्गान के लिए जो साहिब औलाद हैं, वालिदैन के लिए मैं एक ये मशवरा देना चाहता हूँ, शायद किसी काबिल हो। आप चाहते हैं कि आपका बेटा यूनिवर्सिटी जाए, आपकी बेटी यूनिवर्सिटी जाती है, आप उसको आखिरी हद तक माली सपोर्ट करते हैं। मेरा बंदे हकीर का एक मशवरा अगर आप कबूल कर लें कि आप अपनी बेटी के साथ अपने दामाद को भी यूनिवर्सिटी के लिए भेजें, उसके अखराजात भी कुछ सपोर्ट करें, बर्दाश्त करें। अपने बच्चे के साथ, अपने बेटे के साथ अपनी बहू को भी आप यूनिवर्सिटी के लिए भेजें। यानी आपका बेटा भी जाए, साथ में आपकी बहू भी जाए। इसमें क्या तजाद है, इसमें कौन सी मुश्किल है? आप कर सकते हैं। एक नौजवान शादी के बाद भी यूनिवर्सिटी में जा सकता है, पढ़ सकता है। एक बच्ची अपने शौहर के साथ भी शादीशुदा होते हुए भी यूनिवर्सिटी जा सकती है, पढ़ सकती है। शादी तालीम की राह में रुकावट नहीं है, बल्कि शादी, अगर एक नौजवान जल्दी शादी कर लेता है तो उसकी पढ़ाई में कोई रुकावट नहीं हो सकती। सिर्फ और सिर्फ अगर रुकावट है तो वो खुद वालिदैन है जो रुकावट बनते हैं, और हमारे माशरे के गलत रस्म और रिवाज है जो रुकावट बन जाते हैं। अगर हम अपने रस्म और रिवाज को महदूद कर दें, ये जो यहाँ माशाल्लाह 18-20 जोड़े यहाँ बैठे हुए हैं, एक अभी स्टेट सेक्रेटरी बरादर अजीज ने बड़े अच्छे नुक्ते की तरफ इशारा किया कि इनकी वीडियोस बनाई जाती हैं। आप ये मत समझे कि ये खुदा न खासा सारे के सारे फकीर और गरीब और नादार हैं, नहीं। इन इज्तिमाई शादियों में ऐसे, मैं कहता हूं कि साहिब हैसियत अफराद भी अपने बच्चे को यहां लाके खड़ा करें, उसकी शादी यहां होनी चाहिए। सादगी के साथ अपने बच्चे की शादी करें। 40-40, 50-50 लाख एक आप शादी में खर्च करते हैं, इस 40-50 लाख में 10 जोड़ों की शादी हो सकती है जहेज के सामान समेत। शादी को आसान बनाएं। अल्लाह तबारक व तआला ने जिम्मेदारी ली है रिज़्क़ की। मैंने सूरह नूर की एक आयत और एक
بعد میں حدیث کی تلاوت کا شرف حاصل کیا، بس اس کا ترجمہ اور انہی الفاظ کے ساتھ میں آپ کی زحمت کو ختم کر دوں. ہمارے یہاں ایک تصور پایا جاتا ہے کہ شادی کے لیے نوکری کا ہونا ضروری ہے، شادی کے لیے بچے کو برسر روزگار ہونا ضروری ہے. نہیں، اس کے بالکل برعکس ہے. آپ شادی کریں، خداوند عالم روزگار عطا کرے گا. بہت سارے نوجوان اسی روزگار اور اسی ڈگریز اور اسی بڑی بڑی نوکریوں کے چکر میں اپنی زندگی کی ایک انتہائی حساس ترین جو دور ہے وہ گزر جاتا ہے اور ان کے احساسات جذبات ختم ہو جاتے ہیں. 30 سال 40 سال کی عمر میں جب ایک مرد کی شادی ہوتی ہے تو اس کے عادات و اطوار پکے ہو جاتے ہیں. وہ اپنی زوجہ کے ساتھ، وہ عورت اپنے شوہر کے ساتھ صحیح طریقے سے ایڈجسٹ نہیں ہو پاتے. اگر کم عمری میں شادی کی جائے تو ان دونوں کا اخلاق ایک دوسرے کے ساتھ جلدی ایڈجسٹ ہو سکتا ہے. کیوں؟ چونکہ ابھی ان کے عادات و اطوار مضبوط اور پکے نہیں ہوئے. اللہ فرماتا ہے وَأَنكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ. اپنے جوانوں کی، اپنے بچوں اور بچیوں کی شادیاں کرو جلدی سے. آخر میں خداوند عالم نے اسی چیز کا جواب دیا، اسی خوف اور اسی ڈر کا جواب دیا جو ہمارے دلوں میں ہے، ہمارے ذہنوں میں ہے کہ اگر ہم بچے کی شادی کر دیں گے تو پڑھائی نہیں کر سکے گا، نوکری کا کھائے گا کہاں سے، کھلائے گا کہاں سے. اسی ڈر کو اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید میں پہلے ہی دور کر دیا ہے. ان یکونوا فقراء یغنہم اللہ من فضلہ. اگر یہ نوجوان بچے اور بچیاں فقیر بھی ہوں گے تو خداوند عالم اپنے فضل و کرم سے انہیں بے نیاز اور غنی کر دے گا. ایک یہ آیت ہے جو آپ کے سامنے، اور آخر میں حدیث کہ شادی، نکاح، ازدواج سنت پیغمبر ہے. فرمایا کہ جو میری سنت سے روگردانی کرے گا، منہ موڑے گا، وہ مجھ سے نہیں ہے. لیس منی. شادی بیاہ میں غلط رسم و رواج کو آپ ختم کرنے کی کوشش کریں، سادگی سے شادی کریں. اور شادی کے لیے ایک بہت بڑی رکاوٹ، معذرت کے ساتھ میں بزرگان کے سامنے، علماء کے سامنے یہ بات کہہ رہا ہوں اور جسارت کر رہا ہوں. حق تو یہ تھا کہ بزرگان تشریف لاتے، لیکن دوستوں نے حقیر کو اگر اس قابل جانا ہے تو میں بزرگوں کی طرف سے، علماء کی طرف سے نمائندگی کرتے ہوئے یہ جملہ عرض کر رہا ہوں. غلط حرام رسم و رواج کی وجہ سے ہمارے نوجوانوں کی شادیاں نہیں ہو پاتی. میرج ہال میں کرنی ہے، اتنا پیسہ خرچ کرنا ہے، اتنے مہمانوں کو دعوت دینی ہے. شریعت میں سب سے آسان کام نکاح اور شادی ہے. میں نے جو اسٹیمیٹ لگایا تھا، حساب کتاب لگایا تھا، 3 سے 4 لاکھ روپے میں اس وقت آرام سے نکاح اور شادی ہو سکتی ہے. بہت سارے لوگ اس سے 10 گنا زیادہ خرچ کرتے ہیں. آخری بات، اور آپ کا وقت میں نے بہت لے لیا، میں معذرت خواہ ہوں. نکاح اور شادی میں حرام کو ہم نے بہت ہی رسم کے طور پر ایکسپٹ کر لیا ہے. اگر نکاح شادی ہوگی تو گانا بجانا ضرور ہوگا. اگر کہیں منقبت ہو رہی ہے، تلاوت ہو رہی ہے تو کہیں گے یہ کوئی رسم ختم قل تو نہیں ہے، قرآن خوانی کی محفل تو نہیں ہے. گانا ضرور ہونا چاہیے. میرا آپ سے اور ان لوگوں سے جو سمجھتے ہیں کہ شادی گانا اور موسیقی اور اس طرح کے حرام کاموں کے بغیر نہیں ہو سکتی، ان سے میرا ایک سوال ہے کہ کیا نکاح سنت پیغمبر ہے یا نہیں ہے؟ جواب دیجئے. نکاح سنت پیغمبر ہے، ازدواج سنت پیغمبر ہے، اور جو عمل سنت ہے وہ عبادت ہے یا نہیں ہے؟ آپ سب کہیں گے ہاں بالکل یہ عبادت ہے. بتائیے آپ کون سی عبادت انجام دیتے ہیں کہ جس کے ساتھ موسیقی بھی آپ سن رہے ہوتے ہیں؟ آپ نماز شب اگر اٹھ کے پڑھتے ہیں یا اگر آپ کوئی مستحب روزہ رکھتے ہیں تو ساتھ میں کیا گانے بھی چل رہے ہوتے ہیں کہ نماز پڑھوں گا اور ساتھ ساتھ گانے بھی سنتے؟ یہ عبادت کر رہے ہیں. آپ تصور بھی نہیں کر سکتے کہ میں عبادت کروں اور گانے بھی سنوں. آپ شادی کر رہے ہیں جس میں خطبہ نکاح ہوتا ہے، جس میں تلاوت ہوتی ہے، جس میں صیغہ نکاح پڑھا جاتا ہے، عروس و داماد
دلہا دلہن کے لیے آپ دعا کرتے ہیں. اتنے سارے نیک کاموں کے ساتھ ساتھ جیسے ہی نکاح کا پروگرام ختم ہوا فوراً جو ہے وہ ڈانس پارٹی شروع ہو گئی. ایسا لگتا ہے کہ کوئی لہو و لعب کی محفل ہے. بھائی یہ عبادت ہے. دوسری طرف آپ کو توقع یہ ہے کہ جناب ہر اس کام سے بچا جائے کہ جس سے ان کی زندگی میں برکت نہ ہو. آپ تلاش کرتے ہیں کہ نحس دن نہیں ہونا چاہیے. شادی میں آپ کہتے ہیں نکاح نحس دن نہیں. مولانا صاحب فون کرتے ہیں, ہمارا وقت بھی اچھا خاصا اسی میں برباد ہوتا ہے کہ لوگ صبح سے شام تک 10 فون آتے ہیں کہ مولانا صاحب نحس دن کون سا ہے, نیک کون سا ہے. جبکہ آپ ایک کیلنڈر اگر گھر میں رکھ لیں گے تو آپ کو کسی عالم کو زحمت دینے کی ضرورت نہیں پڑے گی. دن نحس آپ دیکھتے ہیں کہ نحس نہیں ہونا چاہیے, لیکن عین شادی کے وقت نحس کام کر رہے ہوتے ہیں اور شیطان کو خود آپ میوزک کے ذریعے دعوت دے رہے ہوتے ہیں. پھر آپ کو توقع یہ ہوتی ہے کہ ان دونوں کی زندگی میں برکت آئے گی. شیطان کو تو آپ نے خود بلا لیا. لہذا اس طرح کے رسم و رواج سے اگر ہمارا معاشرہ جب تک دور نہیں ہوگا, چھٹکارا نہیں پائے گا, جب تک یہ برائیاں ہمارے معاشرے میں جاری رہیں گی, باقی رہیں گی. اپنے بچوں کی جلدی شادیاں کریں, اپنی بیٹیوں کی جلدی شادیاں کریں. انشاءاللہ شادی ایک بہترین ذریعہ ہے کہ جس سے آپ اپنے ایک نوجوان کو, اپنے بچے کو, بچی کو آج کے اس پرآشوب دور کے اندر حرام سے, گناہ سے اور بے راہ روی سے بچا سکتے ہیں. میں شکریہ ادا کرتا ہوں سید الشہداء ویلفیئر سوسائٹی اینڈ بوائز اسکاؤٹس کے برادران کا, خصوصاً برادر عزیز صدر محترم سید الشہداء ویلفیئر سوسائٹی غلام حیدر صاحب کا اور ان کی ٹیم کا, جنہوں نے ایک بہت بڑا بیڑا اٹھایا ہے, بہت بڑا کام ہے. اور انشاءاللہ اس میں میری ریکویسٹ ہے تمام پارٹیوں سے, تمام مذہبی غیر مذہبی پارٹیز جتنی بھی ہیں, عمائدین, صاحبان استطاعت, صاحبان ثروت, جس کی جہاں جس طرح سے بھی کوئی اپروچ اور پہنچ ہے وہ اس کار خیر میں حصہ لیں. اگر آپ اپنے قوم کے جوانوں کے درد مند ہیں اور آپ کا دل دھڑکتا ہے اپنی قوم کے لیے, جوانوں کے لیے, تو میں سمجھتا ہوں کہ ہر فرد کی ذمہ داری یہ ہے کہ وہ اس کار خیر میں شریک ہو بھرپور انداز سے, تاکہ ہمارے معاشرے سے برائیاں اگر ختم نہ ہوں تو برائیاں زیادہ سے زیادہ ختم ہو جائیں اور کم سے کم رہ جائیں. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دوستان محترم, خوش نصیبی از مو که امروز منیز اجتماعی عرصی از مو یک دوست از مو از نواکلی هم شامله. مهمانان از نارم خوش آمدید موگی که اونا تشریف آورده و مهمانی خصوصی امروزنا پروگرام نماینده قائد ملت جعفری علامه سید ساجد علی نقوی و چیئرمین زهرا اکیڈمی پاکستان, جنرل سیکرٹری شیعہ علماء کونسل پاکستان جناب علامہ ڈاکٹر شبیر حسن میسمی صاحب ہم در پروگرام موجود است. زهرا اکیڈمی کی چیئرمین چی علامہ شبیر حسن میسمی است که سید شهداء اجتماعی عروسی اولنا سپورٹرای شی زهرا اکیڈمی و علامہ ڈاکٹر شبیر حسن میسمی صاحب بودن و دوستای زنا بودن متشکری منی و دیگر دوستای شمس کراچی تشریف آوردن. دوستان محترم, همونطور که ما پیشترم ذکر کردم که اجتماعی عروسی یک بسیار نیک عمله و من از یگو دامتا یگو کسی که شرکت کنه برای از او قابل اعتراض نیه که اون فوتوش یا ویدیوش شیر شده. لہذا ہم زو خاطر یک از دامتا خودون چه ریکویست کرده که مور 1-2 منٹ ٹیم بدین بلے اسٹیج که مو میں خواهی گپ خوربو که اظہار خیال کو درباره اجتماعی عروسی کنی. لہذا ما دعوت میدیم برادر سید خلیل را. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. در قدم نخست تشریف آوری شما مهمانان عزیز و روحانیان عزیز در این محفل را خوش آمد میگویم و روز پدر را برای یک شما پیش تبریک میگویم, چون که فردا چنین وقتی حاصل نمیشه که برای شما تبریک بگویم. و به نمایندگی از دامادهای عزیز میخوایم یک چند نکات را اینجا یادآور شوم که فواید ازدواج هستند.
ازدواج گرچند فایده های بسیار زیادی داره، ولی من میخوایم اینجا مختصرا به خاطر که تایم نیست یک دو سه منیت وری بگم. حضرت محمد صلی الله علیه و آله و سلم گفته که در دین اسلام بنای مستحکمتر و بنای محکمتر از تشکیل خانواده و ازدواج نیست. و دیگه ای که فایده های ازدواج بسیار زیاده که اولین فایدهش اینه که یک خانواده تشکیل میشه و بعد از خانواده یک نسل پاک با وجود میاد در دنیا میاد و نسل بشر یک نسل پاک روز به روز افزایش پیدا میکنه. و دیگه فایدهش این است که سکون و آرامش نصیب یک انسان میشه و سکون و آرامشی که توسط ازدواج نصیب یک انسان میشه به هیچ عنوان و توسط هیچ چیز برای یک انسان نصیب نمیشه. و همین رقم خداوند در قرآن پاک گفته که در آیه 20 سوره روم که ما برای شما زنانی از جنس خود شما آفریدیم تا در کنار آنها شما آرام بگیرید. بجز از زمین ازدواج این آرامش به هیچ عنوان نصیب انسان نمیشه. و دیگه فایده ازدواج است که انسان را از فحشا دور نگاه می‌داره، انسان را پاک نگاه می‌داره. و دیگه فایدهش است که نیازهای عاطفی و جنسی انسان رفع میشه در چارچوکات شریعت. در غیر از این اگر از دیگر انسان اقدام کنه بدون شک جامعه به سوی تباهی کشانده میشه. و دیگه فایدهش است که موجب دوستی و محبت در میان اقوام میشه. و چی سبب میشه که یک انسان از این فایده ها بی بهره بمونه؟ رسم و رواجای غلط، خرافات. و به همین خاطر ما بدون فشار اقتصادی و بدون کدام اجبار در عروسی اجتماعی ما اشتراک کردیم و یک نوع اعتراض کردیم در مقابل خرافاتی که در جامعه از ما، در مقابل فرهنگ غلطی که در جامعه از ما مروج شده. و این به هیچ عنوان برای از من ننگ نیست و من افتخار منم که در ازدواج اجتماعی اشتراک کردم و این از نظر خود ما و از نظر دامادهای حاضر بهترین مناسبترین فرهنگ است، هم فرهنگ اسلامی هم فرهنگ انسانی که از این بهتر رسم و رواج پیدا نمیشه. دیگه همزه خاطر من پیشنهاد دارم از تمام روحانیان عزیز و از تمام خیرین عزیز و از تمام نهادهای اجتماعی و از تمام دستاندرکارایی که در این زمینه فعالیت منن که برای مبارزه با خرافات، برای مبارزه با رسم و رواجهای غلط، برای مبارزه با فرهنگ غلط که در میان جامعه انسانی مروج شده پروگرام های جدی روی دست بگیرن و کوشش کنن که تا می رسم و رواجهای غلط از بین از مو بدر شونه و شرایط برای تمامی مهیا شونه. اگر این کار نشونه بدون شک جامعه به زودترین وقت به سوی فحشا کشانده میشه، یک نسل غلط در من جامعه به وجود میاد و همینطور رسم و رواجهای غلط دیگه روز به روز بیشتر و بیشتر میشه. السلام علیکم و رحمت الله. از تمامی زیدامتایی که در برنامه از ما شرکت کردن اینا بله از ما و بله زی معاشره یک رقم احسان کردن که در من اجتماعی شادی هم در شرکت کرده و خلاف غلط رسم و رواجهای معاشره اعلان جهاد کرده و پریکتیکل هم در من اجتماعی هستش. دوستان محترم، علمدار فاؤنڈیشن اینڈ اسکاؤٹس مبارکبادی برای شهدا الفرسایتی و نوجوانان داماد و عروس که موجود است مبارکبادی گفتن یک جهان تشکر. حالی زیاد وقت چمرا نمیگیری دعوت میدی امروز نه مهمان خصوصی پروگرام را جناب علامه ڈاکٹر شبیر حسن میسمی صاحب را که بله اسٹیج هم دا که دوستا مخاطب شونن برای سلامتی از نابر محمد و اهل بیت محمد صلوات. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة على أهلها. محترم علماء کرام، عمائدین قوم اور حضار کرام،
दूल्हा हजरात, प्यारी बेटियां दुल्हनें और माएँ बहनें बेटियां जो मेरी आवाज़ सुन रही हैं, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। सबसे पहले विलादत मौलूद काबा अमीरुल मोमिनीन अली इब्न अबी तालिब अलैहिस्सलाम की आप सबको मुबारकबाद पेश करता हूँ और अल्लाह ताला से दुआ करता हूँ कि अल्लाह ताला हमें उनके नक्श कदम पर चलने की तौफीक अता फरमाए। इतने आहिस्ता आमीन हमें अच्छा नहीं लगा है। आमीन। दुरूद भी बुलंद पढ़ दे मोहम्मद। गुफ्तगू इंशाल्लाह होती रहेगी। इस वक्त जब हम आज शादी की खुशियाँ मना रहे हैं, हमारे फ़लस्तीन के मुसलमान भाई 25,490 ज़िबा कर दिए गए हैं और उम्मत इस्लामिया बेबस है। इस खुशी की महफिल में उनको याद रखना ज़रूरी है, इसलिए कि वो हमारे जिस्म का लाजमी हिस्सा है। मैं यहाँ पर आप सबसे दरख्वास्त करता हूँ कि दुआ करें पालने वाले इन मज़लूम फ़लस्तीनियों को कामयाबी अता फरमाए और इसराइल और आले यहूद और इनके तमाम दोस्तों को नाबूद फरमाए। एक और दुरूद पढ़ दें इनके लिए। आज हम यहाँ पर जब जमा हुए तो एक खूबसूरत गुलदस्ता जमा हुआ है। आज अगरचे कि हम हो सकता है अलग अलग पार्टियों का हिस्सा बने हुए हों, कोई मुश्किल नहीं, लेकिन आज हम मुसलमान की हैसियत से एक नेक काम में शिरकत के लिए आए हैं और ये हमारे लिए इबादत है। अल्लाह ताला हमें इसका बेहतरीन अजर अता फरमाए। और हमें खुशी है कि हम आज एक मुसलमान और एक पाकिस्तानी होने की हैसियत से यहाँ पर जमा हुए हैं। अगर पाकिस्तान है तो हम हैं और इंशाअल्लाह हमारी नस्लें भी हैं। अल्लाह ताला ने ये मुल्क बहुत बड़ी नेमत के तौर पर दिया है। आजकल ये मुल्क मुश्किलात से गुजर रहा है। सब दिल से हर नमाज के बाद दुआ करें कि अल्लाह ताला इस प्यारे मुल्क को, जो इस्लामी दुनिया की बैकबोन है, रीढ़ की हड्डी है, मुश्किलात का शिकार किया गया है, अल्लाह ताला इस प्यारे मुल्क की मुश्किलात को जल्दी हल करे और जहाँ जहाँ हमारे पाकिस्तानी भाई किसी भी मुश्किल में हैं उनकी मुश्किलात को हल करे। एक और दुरूद पढ़ दें इनके लिए मोहम्मद वाले। गिरामी सैयद शोहदा स्काउट्स को सलाम पेश करता हूँ। ठीक है, हमारे इसरत भाई ने हमारी कुछ तारीफ़ें कर दी, लेकिन लायक तारीफ़ है, लायक तहसीन है। पूरे पाकिस्तान घूमता हूँ और फिर अल्लाह ताला के फजल से 27 से ज़्यादा मुल्कों पे भी दौरे किए हैं। वाज़े तौर पर कहता हूँ कि सैयद शोहदा स्काउट्स जितने ऑर्गेनाइज तरीके से, सिस्टमेटिक तरीके से और खुलूस नियत के साथ काम कर रही है, मैंने देखी, बहुत सी तंजीमें देखी हैं, बहुत से स्काउट्स देखे हैं, ऑर्गेनाइजेशंस देखी हैं, मुनज़्ज़म देखी हैं, लेकिन जितना खूबसूरत तरीके से और मुनज़्ज़म तरीके से लोग काम करते हैं, मैं इनको खराज तहसीन पेश करता हूँ। दोस्तों याद रखो, जब तक ये खुलूस है ये काम आगे बढ़ता रहेगा, इसलिए कि फुलूस काम नहीं आता, खुलूस काम आता है। और आपने देखा कि अगर हमने पहली इज्तिमाई शादी में कुछ ताउन किया भी था, तो आज सैयद शुहदा अपने पैरों पे मुस्तकिल खड़ी है और आज ज़हरा एकेडमी की तरफ से किसी ताउन की ज़रूरत नहीं पड़ी। बाकी सिलाई सेंटर और पता नहीं माशाल्लाह इतने प्रोजेक्ट्स चल रहे हैं। मैं इनको सलाम पेश करता हूँ कि अल्लाह ताला ने आपको ऐसे बुजुर्ग साथी दिए हैं। याद रखिएगा, जब तक बुजुर्ग छोटों को बड़ा करके आगे नहीं बढ़ाएंगे तब तक सिस्टम आगे नहीं बढ़ सकता। जो अपने आप को बड़ा बनाना चाहता है वो छोटों को बड़ा बनाएगा, वो खुद ब खुद अल्लाह ताला उसे बड़ा बनाता रहेगा। और मैं सैयद शुहदा में ये रूह देख रहा हूँ और जब तक ये रूह बाकी रहेगी इंशाअल्लाह आगे बढ़ते जाओगे और उम्मीद है इंशाअल्लाह कि इसी तरह से ये नेक काम अंजाम देते रहेंगे। जिसने भी आज इन शादियों में दामे, दिरहमें, सुखने किसी तरह से भी हिस्सा लिया, हत्ता आप हजरात
کہ جنہوں نے اپنا وقت دیا. مجھے معلوم ہے الیکشن کی گرما گرمیاں ہیں, ملاقات کا موقع نہیں مل سکتا, اس میں بھی آپ حضرات تشریف لائے. علماء نے جشن کے پروگراموں کو مؤخر کیا اور تشریف لائے. میں سید الشہداء اسکاؤٹس کی طرف سے ان کا بھی شکریہ ادا کرتا ہوں, اور خاص کر آج کے بانی کے لیے دعا کرتا ہوں کہ پالنے والے اس کی زندگی میں صحت سلامتی اور برکت عطا فرما دیں. میں اس بات کو واضح کر دوں کہ اجتماعی شادی ایک عبادت ہے, اور میں اس دولہ محترم کا بھی شکریہ ادا کرتا ہوں کہ واضح طور پر اس بات کو بتا دیا. اس کانسیپٹ کو چینج کر دیں. میری خوجہ کمیونٹی میں جب ہمارے شہید حمید علی بوجانی زندہ تھے, کراچی کے خوجہ کمیونٹی سے میرا تعلق ہے, انہوں نے یہ رسم ڈال دی تھی کہ اجتماعی شادیاں کرو, اور الحمدللہ اس میں یہ نہیں دیکھا جاتا تھا کہ کس حیثیت کا ہے, اس میں دیکھا جاتا تھا شادی کی عمر آ گئی ہے اور سب مل کے کرتے ہیں تاکہ معاشرے سے برائی اور حرام کاموں کو دور کیا جا سکے. آج سید الشہداء اسکاؤٹ کے پلیٹ فارم سے اعلان کرتا ہوں 22 سے 25 سال کے 10 دولہاؤں کو میں پوری طریقے سے سپانسر کرنے کے لیے تیار ہوں. درود پڑھنے محمد و آلہ. اللہم صلی علی محمد و آل محمد. اور وقت ظاہر ہے اس طرح نکل گیا ہے, زیادہ وقت نہیں لوں گا. میں ان بھائیوں کو بھی اور میری بیٹیوں کو بھی نصیحت کروں گا, اگر اللہ سبحانہ و تعالیٰ نے نکاح کا اتنا بڑا ثواب رکھا ہے کہ جس نے نکاح کیا فقط احرز نصف دین, اس نے اپنا آدھا دین بچا لیا, یا اگر جس نے نکاح کی اس کی نماز کا ثواب 70 رکعت نماز کا ثواب ہے, تو یہ مفت میں نہیں مل رہا ہے. یہ اس وقت مل رہا ہے کہ جب دولہا اور دلہن, میاں اور بیوی دونوں ایک دوسرے کے درد کو سمجھیں اور اس درد کو اپنا درد محسوس کریں. اونلی فارمولا شادی کی کامیابی کا یہ ہے کہ بیوی کا درد شوہر محسوس کرے اور شوہر کا درد بیوی محسوس کرے. اگر شوہر گھر آ رہا ہے اور مالی مشکلات ہیں تو بیوی آ کے بتائے کہ آپ فکر نہ کریں, جس طرح سے ہوگا ہم وقت گزار لیں گے. اس وقت کو یاد کیجئے. سلام ہو اصحاب کرام پر. رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کے اصحاب ابتدا میں کچھ نہیں ہوا کرتا تھا, سادگی سے زندگی گزارتے تھے. اہل بیت علیہ السلام کی زندگی دیکھ لیجئے, کس سادگی سے زندگی گزارتے تھے. اور جناب صحابی رسول کا ایک واقعہ سنا کے بات کو ختم کرتا ہوں کہ جب صحابی رسول اپنے گھر تشریف لائے, اس وقت نام ذہن سے نکل گیا, انشاءاللہ بھی آ جائے گا ذہن. جناب ابو ایوب انصاری رضوان اللہ تعالی علیہ گھر آئے تو بچہ, جب گئے تھے بچہ بیمار تھا. جب گھر آئے تو بیوی نے پوچھا کہ, شوہر نے پوچھا کہ بیٹا کیسا ہے؟ کہا الحمدللہ اللہ نے اسے آرام دے دیا. کہا چلو کیا کر رہا ہے؟ کہا آرام کر رہا ہے. چھوٹا بچہ تھا. رات گزری, شادی کی عبادت انجام دی, اور یہاں پر دیکھ لیجئے, میں سمجھتا ہوں کہ کوتاہی تھوڑی میری طرف سے ہے. مجھے دولہا دلہن کو مستحبات عروسی دینا چاہیے تھا کہ شادی کی رات وضو کر کے اس نیک عمل کو انجام دینا ہے تاکہ شیطان اس عمل میں داخل نہ ہو جائے. بہرحال وہ گفتگو بالکل الگ ہے. یہاں پر آپ دیکھیے کہ اس رات اس نیک عمل کو انجام دیا. جب صبح وہ صحابی رسول مسجد کی طرف غسل کر کے تشریف لے جا رہے تھے تو بیوی نے کہا کہ ایک سوال ہے. کہا کیا سوال ہے؟ کہا اگر کوئی آپ کو امانت دے جائے اور واپس مانگنے آئے تو آپ کیا کریں گے؟ کہا امانت ہے, جلدی واپس دو تاکہ ذمہ داری ختم ہو. کہا اللہ تعالیٰ نے جو امانت دی تھی ہم سے واپس لے لی ہے. کہا کیا مطلب؟ کہا بیٹے کا انتقال ہو گیا تھا. کہا تو نے پوری رات مجھے نہیں بتایا, اور تو اس طرح سے نہیں جیسے بچہ سکون سے سو رہا ہے. کہ میں نہیں چاہتی تھی کہ آپ کو زحمت دوں. اب آپ جائیے اور حضور اکرم کی خدمت میں عرض کیجئے کہ اس کے غسل و کفن کا انتظام کریں. اللہ اکبر. جب یہ وہاں پہنچے ہیں حضور اکرم نے استقبال کیا ہے اور کہا ہے کہ اے ابو ایوب انصاری رضوان اللہ تعالی علیہ, آج کی رات اللہ سبحانہ و تعالیٰ نے تجھے ایک اور بیٹا عطا کر دیا. یہ اس بیوی کی خدمت ہے کہ جس نے صبر اور حوصلے سے کام لیا
اور نتیجہ یہ ہوا کہ اللہ سبحانہ وہ تو دیکھ رہا ہے نا، ہماری محفلوں سے ہماری زندگیوں سے اللہ تعالیٰ کی ذات تو غائب ہی ہو گئی ہے. کتنی بار ہم نماز میں بھی جاتے ہیں تو ہم اللہ کو یاد کر رہے ہوتے ہیں یا کوئی فارمیلٹی انجام دے رہے ہوتے ہیں. آج جب کھڑے ہوں گے نا مغرب کے وقت ذرا چیک کر لیجئے گا، برا مت مانیے گا، ٹائم زیادہ نہیں ہے، ہمارے دوست ٹائم دیکھ رہے ہیں، لیکن آیا ہوں تو 2 منٹ دیتا جاؤ. کہاں ہے اللہ کی ذات میری زندگی میں؟ یہ کیمرہ میرے سامنے ہوتا ہے تو میرا طریقہ بہتر ہو جاتا ہے، کیمرہ ہٹتا ہے تو میں پھر اسی طرح ہو جاتا ہوں. اللہ تعالیٰ کہہ رہا ہے میں سمیع بھی ہوں، میں بصیر بھی ہوں، تیری ہر چیز کو دیکھ رہا ہوں لیکن میں محسوس نہیں کرتا. تو پھر اللہ تعالیٰ کہتا ہے جب تم مجھے یاد نہیں کرے. دیکھیں اللہ نے کیا کہا، اذکرونی اذکرکم، تم مجھے یاد کرو میں تمہیں یاد کروں گا. یا ایک اور جگہ کہا ہے ان تنصروا اللہ ینصرکم، تم اگر اللہ کی مدد کرو گے اللہ تمہاری مدد کرے گا. عزیزان گرامی، اللہ تعالیٰ کی یاد کو اپنی زندگی میں لے آئیے. ان اللہ علی کل شیء قدیر واللہ یرزق من یشاء بغیر حساب. پیارے ملک پاکستان میں کون سی نعمت کم ہے؟ یہ میری ناشکری ہے جس نے نعمتوں کے ہوتے ہوئے میرے پورے ملک کو مصیبت میں ڈالا ہے. آئیے 13 رجب کے لحاظ سے، اور تو میں آپ کو کوئی تحفہ نہیں دے سکتا ہوں، 4 چیزیں دے کر جا رہا ہوں اور گفتگو ختم کر رہا ہوں. نمبر 1، اللہ تعالیٰ کو ہر وقت یاد کیجئے، اور اس طرح یاد کیجئے کہ کوئی اور نہ سمجھے کہ آپ یاد کر رہے ہیں. اللہ سے دوستی کر لیجئے. جیسی اللہ سے دوستی ہوگی اللہ اپنے دوستوں کا خیال رکھتا ہے. اگر اللہ ہم سے محبت نہ کرتا قرآن مجید نازل نہ کرتا، اگر اللہ ہم سے محبت نہ کرتا اپنے حبیب کو زمین پر نہ بھیجتا. اللہ تعالیٰ ہم سے محبت کرتا ہے، صرف سوال یہ ہے تم مجھے یاد کرو میں تمہیں یاد کروں. نمبر 1، اللہ کو یاد کرتے رہیں، کسی کے ساتھ ناانصافی نہ کریں، پورا سب کچھ آپ کے ذہن میں آ جائے گا. نمبر 2، نعمتوں پر شکر ادا کریں. یہ ناشکریاں ہیں جس کی وجہ سے آج ہم بدبخت ہو رہے ہیں. دسترخوان پہ بیٹھتے ہیں، نہ بسم اللہ بولتے ہیں نہ الحمدللہ بولتے ہیں. فرشتے کہتے ہیں لعنت ہو تجھ پر، جس نے تجھے سب کچھ دیا اسی کو انہوں نے بلا دیا. اللہ کو یاد رکھیں. نمبر 2، شکر ادا کریں. نمبر 3، توبہ کیا کریں. انسان ہے، کبھی آنکھ سے، کبھی خیالات سے، کبھی عمل سے گناہ ہو جاتا ہے. اللہ گناہوں کو معاف کرنے والا ہے. اور چوتھا، جب فارغ و درود پڑھتے رہیے. آپ دیکھیے گا انشاءاللہ اگلی اجتماعی شادی سے پہلے جب بھی آؤں مجھے بتائیے گا آپ کی زندگی میں تبدیلی آئی یا نہیں آئی. بیٹیوں میں تم کو صرف ایک بات کہتا ہوں کہ ہر حالت میں ایک ہی تحفہ ہے تمہارے لیے، ہر حالت میں اللہ تعالیٰ کا شکر ادا کرتے جاؤ. لئن شکرتم لازیدنکم، شکر کرتے جاؤ گے تم پر اللہ تعالیٰ نعمتوں کو زیادہ کرتا جائے گا. میں تو خود کوئی تحفہ دے نہیں دے سکا دولوں کو. قائد ملت جعفریہ آیت اللہ سید سعید نقوی صاحب کی طرف سے تمام کے تمام دولہوں کے حضرات، دولہا حضرات کی خدمت میں مختصر تحفہ دیا جائے گا. امید ہے انشاءاللہ قبول کیا جائے گا. ایک بار پھر سید و شہداء اسکاؤٹس اور خاص کر عصمت بھائی کو ایک نصیحت کرتا ہوں، سوشل میڈیا کو چھوڑ دیجیے، ٹینشنز ختم ہو جائیں گے. شہید مطہری نے ایک جملہ کہا ہے، جب تک ٹرین کھڑی ہوتی تھی نا، پرانے زمانے کی بات ہے، تب تک کوئی کچھ نہیں کرتا تھا. جیسے ٹرین چلنا شروع ہوتی تھی بچے پتھر مارنا شروع کرتے. آپ چھوڑ دیں کام کرنا، کوئی آپ پر نیگیٹو کمنٹ کرے گا ہی نہیں. لیکن اگر آپ کام کریں گے، عصمت بھائی ہمت سے آگے بڑھو، اس لیے کہ اللہ تعالیٰ نے بتا دیا تمہارے نیک کاموں کو اللہ پسند کر رہا ہے، اسی لیے تم یہ اجتماعی شادی کر سکے. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. 2 نفر کل اخراجات از اجتماعی عروسی را برداشت کردن. خودون چه مسافره فیملی شمین جه حاضره، لیکن مور منع کرده که نام خوره، نام از مور از ولی استیج نگرین. مو در نمائندگی تمام از دامت ها و می دوستایی که شرکت کرده، بالخصوص کابینه و اراکین سید شهدا و الفیر سوسایتی تشکری از اونا را ادا کنی و برای سلامتی و برکت رزق روزی از اونا دعا گوستی. بر محمد و آل بیت محمد صلوات.
از طرف مدرسه علی ابن ابو طالب و علامه محمد کاظم بیجتی صاحب سید شهدا ویلفیر سوسایٹی را اراکین چرکا دازی کامیاب پروگرام مبارکبادی پیش کرده و یک درخواست از طرف از اونا است که چون که من امضی محفل از مو سرچنده هم موجود است، مختلف استیک هولدرها، پارتیا، سرکرده نماینده ها موجود است. سید شهدا ویلفیر سوسایٹی اگر اجتماعی عروسی را برگزار منه، مطلب در تنهایی ذمہ داری گو کس نیه، یا اجتماعی شادی کمیتی علمدار روड کی سالها که موضوعات گرفتیم برگزار میشه. شما هم میتونین منه چنده سیستم منه هر سیستمی که خودون چی منه شی ادجست میتونین خوش ما منه مزو اجتماعی شادی‌ها را برگزار میتونین تاکي ماحول از اینکه خوب سے خوبتر شونه. یک ریکوست از طرف سید شهدا ویلفیر سوسایٹی هم است و از طرف علامه کاظم بیجتی صاحب هم است. اتحاد تاجران بلوچستان هم مبارکبادی گفته یک جهان تشکر از اونا تشریف آوردین و مهمانان گرامی کی شاید علماء کرام که نامایشم دانه نگرفتم بسیار معذرت میخوایم کوتاهی وقت است. عالی یک اعلانی دیگه است برای صبح از طرف قصر گل جشن روز 13 رجب 11 بجه اینجا برگزار میشه. دوستایی که وقت دارن شرکت کنین و یک تشکری خاص از جناب حاجی حمید که مالک قصر گل شادی حال که مومنج موجود هستیم، الهادی شادیال و شادمان سابقه شادمان شادیال که در نام قصر عروس است. یک تشکری خاص از اینا مو میخوای ادا کنی که همیشه مورا سید شهدا ویلفیر سوسایٹی را کټه پروګرامای شي خو سپورټ کده او کده که امروز پیش روی شمسته و بغیر از این پورا سال د انفرادی عروسی هم که مو همیشه اینا را گفتیم که اینجا تعاون ضرورت ده، جای ضرورت ده، اینا تعاون چی برقرار بوده برای کاروبار از نا سلامتی زنا بر محمد و اهل بیت محمد صلوات. دوستان محترم عالی زیاد وقت چم نمیگیره برای آخری اختتامی دعا از جناب حجت الاسلام علامه جمعه اسدی صاحب گزارش منه که بله اسٹیج هم دعا کنه تاکي برنامه را طرف آخری مراحل چه ببریم. برای سلامتی زنا پر محمد و اهل بیت محمد صلوات. پر محمد و آل محمد صلوات. البته ما تقریر نمونم، شما بیغم باشین بر خطر والله مو تجربة جديدة. غارش ناس نفتحات بالدنيا كل شيء.
Just touch your